أمير الجزائريين ذو ال4 سنوات أدهش الجميع بفيديوهاته الكوميدية، الدرامية، وحتى تقليد المشاهير. قلت لك على الحانوت، صح؟ قلت لك نخمم، ما قلتش نتزوج. اشتهر مؤخرا عبر مواقع التواصل الاجتماعي مع خاله الذي يقدم معه جميع الأدوار. كانت له بصمة في فترة قصيرة، رسم البسمة على وجوه كل من يصادف مقاطعه أو يزور حسابه. إنه أمير الشلفي الذي عرف بمقولته الشهيرة: "خالي راني ناكل قلبوز"، يعني قلب اللوز. امير، ايش راك تاكل؟ في قلبوش. ايش راك تاكل؟ في قلبوش، في قلبوش. قلبوز، قلب اللوز مش قلب. ترك العالم الافتراضي والتقى جمهوره يوم الخميس بساحة مقام الشهيد بالعاصمة، عرفت حضورا غفيرا من معجبيه، واختلفت أعمارهم وطريقة ترحيبهم بهذا الكتكوت الصغير الذي قام بعروض مباشرة أمام الجميع باحترافية كالعادة، تحسبه لوهلة أنه ولد من أجل المسرح والتمثيل. امير، ايش راك تاكل؟ في قلبوش. ايش راك تاكل؟ في قلبوش. امير، لو كان نموت واش دير؟ امير، لو كان نموت واش دير؟ لا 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 لا. زعما ما تزوجش عليا؟ كلش. انت خداع انتيا امير، واش انتم رجاله خداعين؟ تما تجربة واحدة. بيطاري هذا. ايوا امير، اعطيني بوسه. عندها حبيبي. اعطيني بوسه. الفيلو جاية. الشكر طبعا لمن تنقل لأجله، فهذا تحفيز له على العمل أكثر فأكثر. نترك لكم فرصة متابعة هذا المقتطف، وشكرا. واو، تصفيقة حارة لأمير. أمير. Aïe aïe aïe, tu sais pas marcher en talon. Les chouma, les chouma. Aïe aïe aïe, tu sais pas marcher en talon. Regarde comment on fait. Stop. Michael Jackson. أنا بقى يرقد أمير. ماما، يا ابني، ماما. بهدلاتك يا كنتي تربح. أمير يقول لك بهدلتيني. ماما، ماما. الأمير في اللغة العربية كيش منها؟ حافظ كلش. أمير، أمير، ماذا يتناول الشاعر في النص؟ شواوا. وأنا زعما قلت لهم يعرف. صح صح. شيواوا. امير، ورا لك القلب اللي عطيت لك، ورا le cœur، تديها هذيك تديها. ايه استنى نزيد نعطيك وحده اديها كاع. وحده استنى شوف استنى راني لقيتها. تدي هذه كحلة. واش من اللون هذا؟ واش من اللون؟ اسود. الله يبارك. هيا هاك زيد استنى. امير مازال ما فيراوش. الله يبارك خموس عليك. عطونا صفيقه حار على امير. ان شاء الله ان شاء الله امير ان شاء الله نسفها لك. ريكو ريكو شد هكا. استناو استناو، راح نغني له اغنية. امير امير هيا. اللي يسمع كلمة امه شو نقول؟ شاطر شاطر. واللي يسمع كلمة مرته واش نقول له؟ نجدع. دع. وشنو باع هذه؟ وشنو؟ بزاف. حبسني يا امير حبسني. Ma chérie, rien n'est plus fort que ce qui nous unit. Attends-moi, je vais revenir. On aura un plus bel avenir, plus bel avenir. Ma chérie, je l'ai fait pour nous et pour notre fils. Fallait faire un sacrifice, ne rien dire à la police. Oh, c'est la dernière fois que je touche à tout ça. Fallait que je paye nos dettes et que je me refasse. J'aimerais que cet épisode de ta mémoire s'efface. Classe, راني مباسي. Bébé oublie tout ça, ne te fais plus de soucis. Cette séparation tu la vis mal, moi aussi. Mais tant qu'on est en vie, crois-moi on a vu pire. On a vu pire, n'en aie pas peur. Bébé allô, bébé allô, bébé allô. Dis-moi qu'est-ce qui se passe, qu'est-ce qui se passe. Bébé allô, bébé allô, bébé allô. Dis-moi qu'est-ce qui se passe, qu'est-ce qui se passe.